مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. منهنجي پياري قضي هاڻي تنهنجو ڇا ارادو آ؟ ڇا جو ارادو؟ مان هاڻي هتي شادي ڪري ڇڏي آ. ٽيهن سالن جو پٽ به آهي ۽ نڀاڳي هڪڙي نونهن به آهي. ها؟ ٽيهن سالن جو پٽ؟ شادي ڪڏهن ڪئي اٿئي؟ شادي کي ذري گهٽ اچي سال ٿيڻ وارو آ. هڪ سال ۾ ٽيهن سالن جو پٽ نڀاڳي اهو ڄائو ڪيئن؟ موالي کي برش لڳا اٿو برش، هڪڙو ٻه نه ٽرپل ٽرپل برش. لالو توکي پڪ آهي ته موالي نشو ٿو هلائي؟ ها امان، مان به لالوء تي فرمائشون ڪندس نه ته منهنجي فرمائشن پوري ڪرڻ جي لاء هو به ليٿڙيون پائيندو. اڙي مان ماڻهو آهيان ڪو گڏهه ناهيان جو ليٿڙيون پائيندس. مثال ته ڀلا ڏي ڪرڙ جي بنڊي. تلڪڙي ڏي ته خبر. قضيي قرب وڌايو، ڪا گهه پيهه ته ڪانه ڪئي اٿئي نه؟ ڏسڻ ۾ ئي ڪانه ٿي اچي پئي، ڪاٿي زهر ته نه کاڌئي؟ ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.